صاحب ابن عباد وزير الدولة البويهية. الدولة البويهية حكمت من 334، قسم يقولون من 335. نعم. يعني ايش قد بعد الإمام المهدي من مولده وبدء الغيبة؟ نعم. 75 سنة بالضبط. لأن 60، 255، 60، 5 سنوات. هذا الرجل استطاع أن يجعل شوية هاي، يعني لعل الدكتور بالقانونية راح ياخذها ويجوز حتى خدمة في موضوعه. زين. هذا الرجل شرع قانون لكل الدولة الإسلامية، طبعا في كتاب الإمام الحسين وإيران. نعم. كل الدولة الإسلامية من بغداد إلى آخر إيران، يعني كأنك رايح السمرقند، كل الدولة الإسلامية أقر فيها عطلة يوم الغدير. ممتاز. ل120 سنة.